السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ 19می روچیں، ما ترجمہ کنگیں سورت یوسف ءِ۔ و من لوٹاں دگہ یک انگہ درسے، یک مسئلہ چہ پیسرگیں آیتاں بزیراں، رندا پدا مرچیگیں آیتاں تلاوت کنیں، آیاں ترجمہ کنیں، آیاں چہ لہتے درس و دروس زیریں انشاءاللہ۔ گوستگیں آیتاں ہنچو شما زانے کہ یوسف ءَ وتی براتانی واسطہ گوشتگا، بزیرے منی ہمے پشکا یا کہ جامگا، بروے منی پت ءِ دیما دور بدیے کہ آئی ءِ چمانی روشنائی پدا کہ بزاں آ پدا گندی۔ و برت ءَ ہمے پشک و جامگ دور دات ءَ وتی پت ءِ دیم ءِ سرا و آئی ءِ چم پدا روشنا بیتاں و چم آئی ءِ پدا پچ بیتاں و آئی ءَ دیت۔ یوسف ءِ پشک سئے جاگہ ءَ ذکر بیتا اے آیت ءِ توکا، اے سورت ءِ توکا سئے جاگہ ءَ یوسف ءِ پشک ذکر بیتا۔ اولی رندا وہدے کہ یوسف ءِ برات یوسف ءَ برنت ءُ چاتا دور دیاں و آئی ءِ پشک ءَ ہونین کرنت و کاراں وتی پت ءِ کرا۔ گڑا اودا یوسف ءِ پشک گواہ بیتیں کہ یوسف ءِ برات دروگ بندگایاں۔ چیا پشک ہونین کتے و ندرتے و سلامتا پشک آرتے۔ پشک گواہ بیت کہ یوسف ءِ برات دروگ بندگایاں۔ و دومی جاگہ ہمدا ذکر بیتا کہ یوسف وہدے کہ وزیر جنین گوما بی، وزیر یوسف تچیتیں کہ من کمرہ چی در کایاں، وزیر جنین چہ پشتا چی یوسف پشکا کشی و پشکی دیری۔ گڑا ادا پشک گواہ بیتیں کہ وزیر جنین دروگ بندگائیں و یوسف راست گوشگائیں۔ چہ اولی جاگہ ءَ سلامت ءَ پشکی گواہ بیت یوسف ءِ واسطہ۔ دومی جاگہ ءَ یوسف پشک درتا و گواہ بئیگاں یوسف ءِ واسطہ۔ و سیمی جاگہ ءَ ادا ہمے کہ یوسف ءَ وتی براتانی واسطہ گوشتگا کہ برے منی پشکا منی پت ءِ دیما دور دئے، آئی چم پدا پچ باں و روشنا باں، آئی چمانی روشنائی پدا واپس بیت و آ گندی، گڑا ہمے ڈول بیت۔ لہتے اسرائیلی روایتاں اتکا کہ ہمے پشک یوسف گوشتے، برے منی پت ءِ دیما دوری بدیے، گوشگ بیتے اے پشک یعنی بہشتی پشکے۔ اے ابراہیم ءِ کرا بیتا علیہ السلام، رندا ابراہیم ءَ وتی چکا اسحاق ءَ داتا، پدا اسحاق علیہ السلام ءَ وتی چکا یعقوب ءَ داتا، پدا یعقوب ءَ وتی چکا یوسف ءَ داتا، یوسف ءِ کرا بیتا۔ بلے انچو ما گو اسرائیلی روایتے۔ یعنی صحیح روایتاں توکا چشیں نیستیں۔ ما ادا لوٹاں یک سرپدی بدیاں اے مسئلہ بارہ ءَ۔ اسرائیلی روایت، اسرائیلی روایت چیا گوشگ بی؟ بلکہ شما باز منی ادا اے سورت ترجمہ اشکتا، من گوشگیں اسرائیلی روایت۔ اسرائیلی روایت چیا گوشگ بی؟ اسرائیلی روایت ہما ہاں کہ تورات و انجیل ءَ چی زیرگ بیتگاں۔ ہرچ روایتے کہ ہستیں تورات و انجیل ءَ، اے اسرائیلی روایت اشاں گوشگ بی۔ شریں، اشانی روایت کنگ جائزیں اگہ اناں؟ اسرائیلی روایات سئے قسم۔ یک قسمے ہمشی کہ آئی تصدیق اتکا مئے قرآن ءَ یا نبی صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءَ، گڑا ما اشی تصدیق ءَ کنیں، ما گوشیں صحیح روایتاں۔ یعنی یک روایتے اتکا تورات و انجیل ءَ، اسرائیلی روایتے، آئی تصدیق اتکا کہ اے صحیح روایتے مئے کتاب و سنت ءَ، گڑا اے بزاں صحیح روایتے ما گوشیں۔ دومی قسم ہمشیں اسرائیلی روایتانی کہ آئی ءِ خلاف اتکا مئے کتاب و سنتاں، یعنی یک روایتے اتکا اسرائیلی، بلے مئے کتاب و سنتاں، کتاب توکا، قرآن توکا ہنچیں آیات ہستاں، یا کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہستاں، اے روایت اسرائیلی خلافاں، گڑا ما گوشیں اے اسرائیلی روایت دروگیں روایتے، چیا آئی خلاف اتکگا مئے قرآن و سنت توکا۔ و سیمی قسم روایت اسرائیلی ہما ہاں کہ آیانی نہ کہ تصدیق اتکا قرآن و سنتا و نہ کہ آیانی خلاف اتکا قرآن و سنتا۔ بزاں ہنچیں روایتے ہستیں اسرائیلی، مئے یعنی قرآن توکا نیستیں کہ اے صحیح روایتے یا کہ انا، و نہ سنت توکا اے چیز ہستیں کہ اے روایت صحیح روایتے یا کہ دروگیں روایتے۔ گڑا اے سیمی قسم روایت کنگ اصلا جائزیں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث اتکا، حدثوا عن بنی اسرائیل ولا حرج، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی کہ بنی اسرائیل روایتاں روایت بکنے، مشکل نی، بلے ما بزانیں چوشیں روایتاں لازم مردم یعنی بسنبالی۔ چیا دگہ یک حدیثے نبی صلی اللہ علیہ وسلم اتکا فرمانی علیہ الصلاة والسلام، لا تصدقوا أهل الكتاب ولا تكذبوهم ولكن قولوا آمنا بما أنزل إلينا وما أنزل إليكم۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے شما اہل کتاباں باور مکنے و آیاں دروگ بند بھی مکنے و بگوشے کہ ما ایمان آرتا ہما چیزانی سرا کہ مئے سرا نازل بیتگاں چہ اللہ نیمگا بزاں و ہما چیزانی سرا کہ شمئے سرا نازل بیتگاں۔ گڑا نہ باورش بکنے و نہ دروگ بندش بکنے۔ اگاں مئے کتاب یعنی قرآن و سنت آیانی تصدیق نیتکا و آیانی خلاف نیتکا، گڑا شما آیاں باور مکنے، چیا بلکیں وہدے کہ شما آیاں باور کنے، بیت کنت اے روایت آیانی دروگیں روایتاں، بلکیں آیاں شما دروگ بند بکنے، بیت کنت کہ آیانی روایت صحیحیں روایتاں چہ اللہ نیمگا نازل بیتگاں۔ چیا اصلا تورات نازل بیتا موسی سرا و انجیل نازل بیتا عیسی سرا، اصلا اے کتاب نازل بیتگاں آیانی چہ اللہ نیمگا۔ بلے رندا آیاں وت اشان توکا باز بدلی اتکا و باز تحریف کتا و باز اشان توکا زیادہ و کمی وت گیش و کمی کتگے وت اشانی کتابانی توکا۔ گڑا اے مسئلہ ہمے ڈولیں۔ اسرائیلی روایتاں اگاں مئے قرآن و سنت ءَ آیانی تصدیق اتکا، ما گوشیں صحیحیں روایتے۔ اگاں مئے قرآن و سنت ءَ آیانی خلاف اتکا، ما گوشیں اے دروگیں روایتے۔ سیمی قسم کہ آیانی نہ کہ تصدیق اتکا و نہ خلاف اتکا کہ قرآن و سنت ءَ، گڑا ما ہمے گوشیں کہ ما نہ آیاں دروگ بند کنیں و نہ ما آیاں گوشیں کہ راستاں و صحیحاں۔ و مرچیگیں آیتاں انشاءاللہ تلاوت کنیں، آیانی ترجمہ کنیں و آیاں چہ لہتے درس دروس زیریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. فلما دخلوا على يوسف آوى إليه أبويه وقال ادخلوا مصر إن شاء الله آمنين۔ اللہ فرمانی گوشتن وہدے کہ رستاں مصرا، چیان یعقوب علیہ السلام لڈت چہ وتی ملکا، چہ کنعانا، چہ فلسطینا، اتک کجا؟ اتک وتی چکے کرا پیداکیں مصرا، یوسف کرا علیہ السلام۔ اللہ سبحانہ و تعالی فرمانی وہدے کہ رستاں مصرا، آئیا بزاں یوسف علیہ السلام جاگہ داتاں وتی کرا وتی مات و پت۔ انچو تفسیراں کیت وہدے کہ آ مصر نزیکا رسنت یعقوب گوں وتی اولاداں و چک و اولاداں، گڑا یوسف علیہ السلام گوں وتی لشکرا در کیت آیانی دیما، آیانی وشتکیا در کیت، وتی مات پتانی، وتی براتانی، یوسف وزیر بی۔ لشکرا درستا زیرت در کیت آیانی دیما۔ و ہنچو تفسیرا گوشنت کہ ملک بادشاہ بی روت آیانی دیما در کے آیانی وشتکیا۔ چیا وزیر مات پت و مردم پیداکاں۔ گڑا یوسف علیہ السلام روت آیانی دیما و آیانی واسطہ گوشیت، ادخلوا مصر ان شاء اللہ آمنین، گوشتے داخل ببے مصرا ان شاء اللہ پہ امن و امانا۔ پدا فرمائنی اللہ سبحانہ و تعالی، ورفع أبويه على العرش وخروا له سجدا۔ گوشتے برز نندارینتنتی تحت سرا وتی مات و پت و کپتاں آئی دیما سجدہا۔ بزاں درو کپتاں یوسف دیما سجدہا۔ کئے؟ آئی مات و پت و آئی 11یں برات۔ پدا فرمائنی، وقال يا أبت هذا تأويل رؤياي من قبل قد جعلها ربي حقا۔ یوسف ءَ گوشت، اے منی پت، اے منی پیسریگیں واب ءِ معنائیں، منی پروردگار ءَ راست پیش داشت۔ بزاں اللہ ءَ مارا ہما واب کہ من گونڈی ءَ دیتگا، شروع کہ گونڈ ءَ یوسف ہمے واب دی کہ گوشتے، منی پت، ما واب گندگایاں کہ 11 استار و ماہ و روچ منا سجدہ کنگایاں۔ اے واب مرچی راست بیت۔ چہ چنچو سال گوست، چنچو وقت گوست، ہنچو گوشنت کہ 40 سالا رند اے واب راستی بیتا۔ آ واب وہدے کہ گونڈی ءَ دیتا یوسف علیہ السلام، ادا نی 40 سال ہبراں گوستا۔ گڑا ادا گوشگائیں، اے منی پت، اے ہما پیسرگیں واب ءِ معنایاں، منی پروردگار ءَ راست مارا اشی ءَ پیش داشت۔ وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بکم من البدو من بعد ان نزغ الشیطان، من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی۔ او بے شک منی پروردگار ءَ احسان کتا منی سرا، وہدے کہ منا زندان ءَ کشتگی و شمارا چہ گیابان ءَ آرتگی، رند چہ ہما جیڑہ ءَ کہ شیطان ءَ منی و منی براتانی توکا دور داتگا۔ ان ربی لطیف لما یشاء انہ هو العلیم الحکیم۔ گوشتن، بے شک منی پروردگار زبر تدبیر کنوکیں ہما چیزاں کہ بلوٹیت۔ و بے شک آ مزنیں دانائی و حکمتانی ہدابندیں۔ ادا بچارے یوسف چے گوشگائیں؟ گوشتے، منی پروردگار زبر تدبیر کنوکیں ہما چیزاں کہ بلوٹی۔ شما اگاں دا یوسف ءِ قصہ ءَ بچارے، چی ڈول اللہ سبحانہ و تعالی یوسف ءِ واسطہ تدبیر کو کہ داں آئی مات و پت و درو برات آئی کرا آرتنت و آ ملک ءِ وزیر کو۔ یوسف علیہ السلام چی ڈول ءَ جیل ءَ داخل کنگ بیت و دوئیں نوجوان جیل توکا واب دیت، آیانی وابانی تعبیر کتے و ہمائی واسطہ گوشتی کہ تو جیل ءَ در کائے، وتی بادشاہ کرا، واجہ کرا منی ذکرا بکن۔ آ بے حال بیت، وتی ذکر، یوسف ذکر نکو وتی واجہ کرا۔ رندا آ ملک بادشاہ وابی گندی، پدا گڑا ہمے مرد نی یاد کپی کہ یوسف وابانی تعبیر کن، روتیں جیلا، یوسف آئی واب تعبیر کن، یوسف جیلا کشگ بی، پدا ہمے ڈکالی سال بینتے، آئی برات کاینتے ادا کیل کنگ و زیرگ واسطہ دانے و گلہ ءِ۔ اے درست تدبیر کیا کتگ تاں؟ اللہ سبحانہ و تعالی۔ تاکہ انسان دل توکا یقین بہ بیت اللہ سبحانہ و تعالی سرا۔ ہرچ ڈولیں مردم سرا مشکلات کایاں، تکلیفی کایاں، در اگاں درو ڈولا بند بباں، تو بزان آ چیزا کہ اللہ بلوٹی، اللہ آئی کنت۔ اللہ آئی تدبیر کنت، آ چیزا کہ بلوٹیت۔ او مردم ءَ بلے چی لوٹی؟ یقین لوٹی اللہ سرا۔ ہنچو ما گوشتگ حدیث القدسی ءَ، انا عند ظن عبدی بی۔ اللہ پرمانی گوشتن تو ہما ڈول گمان کنے، ما ہما ڈول باں تئی واسطہ۔ رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث۔ یوسف ءَ گوشت، اے منی پروردگار، تو منا داتا چیزے حکمتی و تو منا داتا زانت، چیزے زانت و وابانی مانا۔ فاطر السماوات والأرض، و زمین و آسمانانی پیدا کنوک بے درورا۔ انت ولیی فی الدنیا والآخرہ، کہ توئے، او منی پروردگار، توئے منی کارساز و مددگار دنیا و آخرتا۔ توفنی مسلما والحقنی بالصالحین۔ گوشتے منا موت بدے مسلمانی حالتا۔ او منا ہور بکن گوں نیکوکارانی تہا۔ اے آیتاں لہتے درس و مسائل زیریں۔ اولی مسئلہ ہمیشیں، اے گوستگیں آیتاں چہ اللہ سبحانہ و تعالی پرمانی گوشتے آ سجدہ یا درو کپتاں سجدہ یا آئی دیما۔ درستاں سجدہ کو کئی واسطہ؟ یوسف ءِ، آئی مات پتاں و آئی 11یں براتاں۔ پیسرگیں شریعت ءَ اے جائز بیتا، اشی ءَ گوشنت سجود تعظیم۔ اے عبادت سجود نہ، اناں، سجود تعظیم جائز بیتا پیسرگیں شریعتاں۔ و ہنچو کہ شما زانے اللہ سبحانہ و تعالی وہدے کہ آدم علیہ السلام جوڑ کو، ملائکتاں امر دا کہ سجدہ بکنے کئی واسطہ؟ آدم علیہ السلام ءَ۔ درستاں سجدہ کو، مگر ابلیس ءَ سجدہ نہ کو۔ ادا اے درستاں سجدہ کو یوسف ءِ واسطہ۔ پیسریگیں شریعتاں اے چیز جائز بیتا، سجود تعظیم عبادت سجود نہیں، بلے مئے شریعتا اے سجدہ بھی جائز نہیں۔ مئے شریعتا اے سجدہ جائز نہیں، ہنچو کہ روایتاں اتکا، ابن ماجہ روایت کتا کہ معاذ ابن جبل یا روچے نبی صلی اللہ علیہ وسلم گندے گڑا سجدہ کاں۔ رسول اللہ علیہ الصلوۃ والسلام گوشتے، مکاں چو، بزاں تو معاذ تو چے کنگائے؟ گڑا معاذ گوشی، یا رسول اللہ، من شام مردم دیتگاں، وتی مزنیں مردماں سجدہ کناں، من لوٹتا ترا سجدہ بکناں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم پرمنی گوشتے، چو مکن، اگاں من کسی ء حکم بداتیں کہ سجدہ بکنتے بغیر اللہ واسطہ، گڑا من جنین حکم داتگا کہ وتی مرد واسطہ سجدہ بکن۔ و دگہ بھی یک حدیثے کیت کہ سلمان الفارسی نبی صلی اللہ علیہ وسلم مدینہ گندی گڑا سجدہ کن۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشی، سلمان، منی واسطہ سجدہ مکنے۔ سجدہ بکن سلمان ہمائی واسطہ کہ آ زندگیں و آئی موت نیتیں۔ بزاں کیا؟ بزاں اللہ واسطہ سجدہ بکنے۔ اے سجدہ گڑا مئے شریعتا جائز نہیں۔ درست تعظیم سجدہ جائز نہیں مئے شریعتا، پیسریگیں شریعتاں جائز بیتا۔ و دومی مسئلہ ادا زیرگ بی چہ اے آیتاں موت تمنا کنگ۔ مردم تمنا کن یا کہ دعا تمنا کن، یا اللہ منا بکش، یا اللہ منا بزی۔ بچا ادا آیتاں اللہ چی گوشگائیں؟ توفنی مسلما و الحقنی بالصالحین۔ یوسف ہمے گوشگائیں کہ منا موت بدے مسلمانی حالتا۔ و اگاں ما بچاریں سورت مریم، مریم قصہ یا علیہ السلام وہدے کہ آ لاپر بیت پہ معجزہ طورا چہ مریم سانگ و سیر نہ کتگا۔ وہدے کہ آ لاپر بیت، آئی درد اتکاں، آئی چی گو؟ یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ انچو کہ سورت مریم، مریم گو ہے یہ افسوس۔ گوشتے ما چرشیا پیش بمرتینا، منی نام و نشان گار ببیتینا۔ بزاں منی سرا یک مزنیں یک مصیبتے، منا مردم چی گوشنتے؟ ما مردمان دیما یک پاکدامنیں جنینی بیتگاں، عزت داریں جنینی بیتگاں، مرچی منا چوکی لاپائینی چوکاں من بزیراں مردمانی دیما ببراں، من چی بگشاں؟ اے کئی چوکیں؟ آ گڑا منا بدکاریں جنینے سمجھا۔ گڑا مریم ادا تمنا کو چے؟ گوشت من مرتیناں چہ تو پیسر۔ ادا ہمے گوشگ بیتیں کہ پیسریگیں شریعتاں جائز بیتا موت تمنا کنگ۔ اگہ مردم سر تکلیفی، مصیبت چیزے اتکا۔ بلے حدیثاں اتکا، صحیح بخاری ہمے کرا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، لا يتمنين أحدكم الموت لضر أصابه أو من ضر أصابه۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے موت تمنا مکنے، پہ یک مصیبتی، یک مشکلات، یک تکلیفی شمے سرا اتکا موت تمنا مکنے۔ فإن كان فاعلا لا بد، گوشتے اگاں شمارا لازم گڑا شما گوشے انا تمنا کنے، تمنا کنگی شمارا، ہمے بگشے یا اللہ منا موت بدے، اگاں موت منی واسطہ بہترے، اگاں انا یا کہ منا زندگی بدے، اگاں زندگی منی واسطہ شرترے، و منا موت بدے، اگاں موت منی واسطہ شرترے۔ چیا تو نزانے تئی واسطہ چی شرترے، بلکہ دنیا سرا، دنیا توکا تئی سرا مصیبتے اتکا، تو موت تمنا کنے، بلے تو نزانے کہ موتا رند تئی واسطہ چی ہستے۔ اگاں دنیا مردم مثلاً مشکلات و مصیبتاں نہ سگی، تکلیفیاں نہ سگی، تو چی زانے موتا رند تئی سرا چی ہستے؟ چیا قبر توکا عذاب بھی ہا۔ گڑا مردم ہمشہ کہ مصیبتانی اے حدیثا ہمے زیرگ بی کہ جائز نہیں موت تمنا کنگ پہ مصیبتی واسطہ، تکلیفی واسطہ مردم سرا اتکا۔ او حقیقتاً اگر ما یوسف ادا بچارے، یوسف موت تمنا نکو۔ یوسف ہمے گو، یا اللہ، اگر تو من موت دے، چی آئی زانت موت و کیتے۔ آئی نی ادا پیغمبری، آئی دیت کہ اللہ درستی پورا نعمت درو پورا کتگا منی سرا۔ او تمامی چہ رند چی کہتے کمی کہ ہر چیزے کہ پورا و تمام بی بی پدا کم بیان بی۔ یوسف علیہ السلام زانت کہ من اللہ ای درو تمنا منی پورا کتگاں، ای درو نعمت داتگاں، نی موت و کیتے، نی ادا گوشتی ہمیں دعائی لوٹے، یا اللہ من موت بدے پہ مسلمانی حالت، بزاں من مسلمان آں۔ منا موت بدے، من مسلمان، آئی تمنا نہ کو کہ یا اللہ منا بکش، انا آئی زانت موت کے۔ گڑا آئی موت تمنا نہ کو۔ ادا صحیح قول ہمشی، یوسف ادا موت تمنا نہ کو، بلے ہمے دعائی لوٹے، یا اللہ منا موت بدے اسلامی مسلمانی حالت، بزاں ما مسلمان۔ و ادا ہمے بھی دگہ زیرگ بیتے، مردم مدام ہمے دعایا بکن۔ چیا مردم نزانتے، ما ہنی مسلمانے، بلے مردم نزان کہ آخرت حالتا مردم چی حالتا مرتے، مسلمانے، اگاں توبہ نعوذ باللہ، او وتی دینا ترک دا، مرتد بیتے۔ و مدام مردم دعا بکن، یا اللہ منا موت بدے مسلمانی حالتا۔ پیغمبرانی بچار دعا ہمے بیتا۔ تو مگو اناں من نیک و صالحیں مردمیا، منا اللہ نیک و صالحیں، منا شریں موتے دنتے، نیکیں موتے، مردم نزان کہ آئی سرا چی حالات کاینتے، چی مصیبت کاینتے، وہدے کہ موتانی بیتے، آ تکلیف بیتے، او شیطان بلکہ آئی رد دنتے، خاصتاً موت حالتا۔ گوشگ بیتیں روایتاں لہتے اتکا کہ امام احمد بن حنبل وہدے کہ موتانی بی، آ بے ہوش بی و پدا پاد کے۔ وہدے کہ آئی چک آئی کرا نندوک با، آئی گوشنتے، ابا جان بگو لا الہ الا اللہ۔ آ وہدے کہ بے ہوش بی، گوشتے، بعد، بعد، انا، انی، دننگا انا، دننگا انا۔ ہنچو گوشی، چکے حیران با، امام احمد بن حنبل، امام اہل السنہ والجماعہ، وہدے کہ پاد کے پد بود کن، چکے گوشاں، ابا ما ترا گوشگیں تو بگو لا الہ الا اللہ، تو گوشے دننگا انا۔ گوشتے ما شمارا نہ گوشگایاں۔ اے شیطان منی سر کرا نشتا، وتی دست دوئیں چو لنککی جاتگاں، گوشتے امام احمد تو بچتے چہ منی مکراں و فتنیاں۔ من گوشاں، اناں دنیگا من نہ بچتگاں۔ چیا بزاں دنیگا منی ارواح در نیاتکا، بلکیں تو منا رد بدیئے۔ بلکیں تو منا رد بدیئے۔ گڑا مسلمان مدام ہمے دعایا بکن کہ یا اللہ منا اسلامی مسلمانی حالتا موتے بدے۔ او ادا اے درساں دگہ یک مہمیں، یا اے آیتا یک مہمیں درسے زیرگ بی، یوسف اخلاقاں بچارے۔ چی گوشتے؟ وقد احسن بی اذ اخرجنی من السجن وجاء بكم من البدو من بعد ان نزغ الشیطان بینی وبین اخوتی۔ گوشتے، بے شک منی ربا منی سرا احسان کتا کہ منا زندانا چی کشتگی و شمارا چہ گیابانا آرتگی، رند چہ ہما جیڑہا کہ شیطانا منی و منی براتانی توکا دور داتگا۔ بچا چی زندانی دا ذکر کونا؟ شریں چاتی چیا ذکر نکو؟ چیا نگوشتی کہ منی براتاں منا چاتا دور دا؟ اے مزنیں یک درسے ادا زیرگ بی۔ نلوٹتی یوسف علیہ السلام کہ من وتی براتاں شرمندہ بکناں۔ وہدی کہ آئیا وتی برات پہل کتگتاں، وتی حق معاف کتگا، پہل کتگتاں، اگاں بایدیں اے درسا ما ادا چی بزیریں، مردمی گوما تو ناراض تے، مردمی تی سرا ظلم کو، مردمی تی حق وارتاں، تی نزیکیں براتاں، تی سیاداں، ڈنی و تی سنگتیں مردمی، نی مدام تو منند ہمے شگانے مجاں۔ چمانی تو لہتے مردم چے کن، براتی مثال براتی ءَ گوں زہر بیت، وتی براتی معاف کو، پہل کو، یا کہ وتی مردم کسی، نی مدام نندے ہمے ہبراں کن، ہمے شگانا جاں، من شمارا معاف کتا، شما منی گوما اے ڈول کتا، شما منی سرا اے ڈولیں ظلم کتا، شما پلان کار کتا، نی مدام کل بلوچانیگا مدام آیانی چمان پچی تو مدام لیمبوئے آپ چمانش پرنچی۔ اے شر نہیں، شریں اخلاقے نہیں۔ اگاں تو مردم پہل کو، گڑا پیسرگیں آئی غلطیاں آئی دیما بہ ذکر مکن، تاکہ شرمندہ مہ بیت ای دیما۔ بچہ یوسف ادا چاتے ذکر نہ کو۔ اچھا، اے درستیں مصیبت یوسف سرا اتکن چہ براتانی کردار کہ وہدے برتے چاتا دور داتے و گار کتے۔ بلے چاتے ذکرے نہ کو۔ و پدا آخری ہمے گوشتے، گوشتے رند چہ ہما جیڑہ شیطان گوشتے منی و منی براتانی توکا پرینتا۔ نہ گوشتے کہ منی براتاں اے ڈول کتا۔ و یادے نہ داتن کہ شما بو منا چاتا دور دا، گڑا بایدیں اگاں مردمے تو وہدے معاف کنے، پہل کنے، نی مدام منند آئی اے شگانا مجاں کہ من شریں مردمے آں، من شمارا معاف کتا، من شمارا پہل کتا، شما نہ کرزے۔ لہتے مردم مدام نندے وتی مردماں گوں ہمے ڈولیں ہبر کن۔ اے شریں ہبر نہ ہاں و شریں اخلاق نہ ہاں۔ تو آئین وہدے کہ پہل کتا تو خلاص اے ہبرا بے حال بکن، اے ہبرا بہ ذکر مکن آئین دیما۔ اتا کہ آ شرمندہ مہ بنتے تئی دیما و یا کہ دگہ آ مردمانی نندوکیں مردمان دیما۔ آئین دل توکا دگہ یک تئی واسطہ یک دگہ زہری یے، دگہ حسدے مئیتیں، تو وہدے کہ معاف کتا، پہل کتا، پہلی معنی ہمشی خلاص پیسرگیں چیز ما درو بے حال کتگاں۔ پیسرگیں چیزاں پدا یاد مکن۔ اے لہتے درس و دروس اتاں چہ اے آیتاں ما شمئے دیما پیش کتاں و باندا انشاءاللہ مئے ملاقات بیتیں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔